Assalamualaikum warahmatullahi wabarakatuh Bapak Ibu, Jemaah Alhamdulillah, Rabbil Alamin Sama dengan turunnya hujan, Allah masih memberikan kemudahan dan kesempatan bagi kita semuanya Untuk bersama-sama belajar Al-Quran, khusus tahsin Al-Quran Semoga Allah merindui ikhtiar upaya kita untuk menuju membaca Al-Qur'an dengan lebih berkualitas atau sesuai dengan standar yang sebagaimana dalam kaidah ilmu tajwidnya. Seperti biasa, monggo kita awali dengan pembacaan nama asmaul husna terlebih dahulu. wa اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين دين. إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط. كلمات الله الدال من شر ما خلق أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الذي لا يضر شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الرحمن الرحيم بسم الله باد السلام للنبي حبيبنا يا الله يا ربنا أم يا رطيب يا مجيب يا واسع يا حكيم يا ودود يا مجيد يا باعث يا شهيد يا حق يا وكيل يا يا قيوم يا وحيد يا مجد يا وحيد يا احد يا صمد يا اقدر يا مقتدر يا مقدم يا مؤخر يا يا فو يا رؤوف يا مالك مالك الملك ذا الجلال والإكرام يا مقسيد يا صبور عز جل ذكره بأسمائك الحسنى يغفر لنا ذنوبنا ولوالدينا ودرينا واستر على عيوبنا واجبر على نقصاننا وارفع درجاتنا وزدنا علما نافعا ورزقا واسعا مورانا وصحي أجسادنا دائما حياتنا إلى الخير يقربنا عن الشر بعيدنا والقربى رجالنا Alhamdulillahirrahmanirrahim Kemudian untuk tahsin Kita lanjutkan Terakhir sampai pada ayat 11 Surat Al-Ma'idah ayat 11 Pas rukuk ya. Kita lanjutkan ayat ke-12 Yang kebetulan satu ayat panjang ini Oke okay. dan seterusnya Baik kita mulai dengan doa pembuka اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم افتح لنا حكمتك شر علينا رحمة من خزائن رحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم اللهم إني أسألك رزقا طيبا، وعلما نافعا، وعملا مقبولا. آمين. هيك تسيمة آياتك بلاس.